سلام كما يتوعلو كما يتغنيو فتوات تقتاتلتي مدى ما أدزته كل شيء بس ساعات زين واخم نبلة حصوي كم زفلت أما أدزته حسابات النحرنا إهن مين ولا لو زعبايمون لو بلما نوعلو برلمان مسارات غيرنا حسابات كن لاوت مريتنا لنا أنا إبراهيم مسكوالو كم دما مسارحتي مكونني إبراهيم بمخان ياو لومي وعلو برلمان تساليت لما أوزم مسارات حسابات يوم غيرنا دما استفلا لكم نجارات حزر بينا كنقرب فتينا كم زفلت وعلو برلمان وحز ولا ساعات استقايد ناي حتون ملسن سيشن سلنبرن احنا دما كابزي صمو قبلنا اب تمرص حسابات تقرت غيرنا انا حسابات كنقربنو وتملكتنا كاب ساعات 10 تقلت جمير كساب ساعات حدا مسانا صنحيكم عبيتكم نغراتن حساباتن ترخو يكم لنا تسفا نغبر موكي كوعدحن مصخ كوعدحن صنا ياو نتملكتنا خمس غلصخو مزلنا ساعات اتاساسينا ابز حرنا يوم زعباتات مسرت غيرنا تاينيروت حتون ملسن تايو ملسيوم قدامي مستر دكتور ابي احمد ترغم خطايز بالنغرات او محاسبات كنراوت كنفتينا بوانانت ابي ماكرو ايكونومي كمون وعلي بريتوريا سمعنت زللو بركي قصال خطاي كون زلو زبل زحلفو ملقت لمو لازم مسرت كنا ونحصر بينا حسابات كفافلينا غداي مرص الله كمون هاغراوي مككر كوميشن كمون ريفورم زملكت اب ديجيتال ايكونومي كالوت برك زول زعاتات يوم تلعيلمو ابزيوم حصرنا بلنا حسابات كنلاوت كنفترينا ياو موكي متوي بمغبار ما انا خجمرمو كابتم استلعلو عبيت حسابات حدا غداي ماكرو ايكونومي بصفح بزبله نويح غزي وسيدو زقرب له هنتات له ياو حد حتون سلازدبره كاب ابلات بارلاما نزي مسرت غيرم دما كاب سمبرات ماكرو ايكونومي حد عبي صقم زنبره اب متخاب اتوت خل زخونه اتوتا مكاب زنبرنا سمبرات نويح عمتات ناتاخخبن ناتنكالالو زمصه بقليل زي فاتحنا يصقم يلوم زلعل خنتات نيرو جن اب اول لوط كبابي لوط خنبل كلنا قدمي 7 عمت كابتا تبزنبره كبابي 170 بليون دولارينا مانو بليون قرشينا نكب نيرنا اب عمت زبل حساب غريون قدماي مستر حز زلنا البرك جن كسب 1 بليون زاكل اتوت نكبلو درجه بصحنا زلنا برك بصحنا تريليون سكاب تريليون 1 تريليون كابي كبلو من قد تفطيرهم زلو زغلصلو خناتات لمو اذا عبي زلاي مستقطر كريو كلنا 170 بليون زنبره اتوت عمتاو اتوت ناب 1 تريليون كبابي مصقع مالت عبي زلا عبي لوط مخانو زقمطلو غداي الله كالي سدد زملكتهم باورو زلعلو نغير الله سدد ياو نا ايثيوبيا سدد كم نفلطو سنات هفتجنت راح تخرت كيرو سدد زغبرلو عقم خبز نبره كوسنت حليفنا غن حزي بزها زلوم بركت زولو امارات تفطرلو اب خلته سلسلنا نقصرم سدد نغورم زنبرنا اقحوي ناوتوي حالختي حليفنا غن حزي نا بركت زولو نغرات غبارون كم اورينتيشن كم انفت نابزوم نا وصا سدد كغبر زخلو مرتا تخرت كغبر طمته غبر بمحغاز ازي نا زحشه منغدي ساغرلو خمزلو زقمطولو عدا زملكتون كمو عبي لوطي تراي منالبات بعدا بركي حزلنالو كاب 23 بليون دولار عدا خمزلنا ازي مسكالوت هاغرات تنصاصر كلو موكي بطعمي وحديو يلوم زغلصلو خنتاتلون امنت اب غراب تاغرنا رحق يخدنا بقرنا افريكا نبلنا هاغرات زلو نا عدا متنن ولن تريتلنا مسنا ايثيوبيا خره خلو 4 5 6 عصفي زايد مخانو زقمطلو كم افريكا كلنا كن كساب 300 بليون عدا زلون هاغرات كم زلوا ازون 23 بليون دولار بنزصرينا نو اشتينو لو زلنا نمبر صبقيو مال مغلاصو خبير كوني زيون كن انسوز غبناي كن كاب خالوت هاغرات كركلو ابطعمي زحشه برك خم زلنا زقمطلو خنتاتلو قدامي مستر دكتور ابي احمد كالي عدا نص استغبرلون خنتاتلو ازي بدردر بصبق دبلوماسياዊ መንገዲ ዝخدናዮ ርሕቀት እዩ ኣብዚ ዓብይ ዓወት ዓቲርና ኢና ኢሎም ዝገለጹሉ ኩነታት ኣሎ ምክንያቱ ናይ ምድር ዳር ዓቕምካ ከዓቢ ከሎ ስኢል ዝመጽ ኣይኮነን ሓደ ናይ ምእማን ሓይል ክህልወሎ ካልኣይ ናይ ተሰማዕነትካ ኩነታት ክህልወሎ ሳልሳይ ዓቕምካ እውን ብዝጎልበተ ቁጥሪ እትደራደረሉ መንገድታቱን በሪ እናተኸፈተ ከም ዝኸድ ዝገለጹሉ ሞ በዚ መንጸር ድማ ካብ 4 ክሳብ 4.5 ሚልዮን ዶላር ዝጽጋዕ ዕዳውን كنك خمسة قالنا بدردر يلام زقمطلو ازي عبي زلا عبي لوط مخانو زقمطلو لو بخلي قص دما كاب كوميرشال زبال لقح تلقحنا ينفلطن ولا حنت قرشي ولا حنت دولار ايثيوبيا ابز غداي زي ايتاتن زوللو خنتاتلو زي ريزيرف يخعولل عقم دما دحرير فورم لعل 10 عصف 5 عبي كابت زنبره عبي زلا 5 رأي زقمطلو خنتاتلو
زيرو أو كلهم مدايات زلوزهم ناي أتوت تأساسيرو مس سدت تأساسيرو عبي لو تنزل لانزر أي مخان زغمة له قداي حرشاون العلم يوم مبز ماكرو إيكونوميك اللي على الكل فلاي كم أبنز وسدوه قداي مهرت روزي روز أفوجرا كابتات قدم يلو ببزحي فرنيرو أب حدا كابتات زنابرجن ناب كالي بوتاتات سكيل أب مجبر بمجفح عبي زل لازر أنا له أب قدم يشدش شو عت عمت كابتات حدا نطلع 5 مليون كنت علينا عمتنا فرنيرنا يلو ما كم عملنا تقميتهم حزقنا بشدش 3 مليون كنتال مفرايز قالنا له عبي زل لازر أنا له نيلهم زعمت والله خلاص سرناي كم نفلتو إثيوبيا كوزعي بملكع رديتهم بملكع لمنا بخالي من قدتات زهل كزي تقول هنا تاتينيرو حزقن زي أوشت عادي أب حاجة يكون أب كرمت يكون أب سرعة يكون زي سرع من قدتات النزور أم زرعتي مرت سرناي كنا سسن كنا فرق كنا عبي كنا زايد مخالنا عبي لو تزرعنا اللي يوم قدم شوعات عمت 4 مليون كنتال نفرنيرنا عمت حزقن كلتا 180 مليون كنتال سرناي نعم مفرايز وعنا اللي هنا تاتلو كم أبنت بنا وانت قميتو بنا 4.5 مليون كنتال كباب نفرنيرنا غير مش ديش عمت حزقن نبكاب 10.5 مليون كنتال نفر عمت زمالت لعل خلتها 5 بليون دولار أتاوي نعم مركب درجة زوج احنا اللي هنا تاتلو كرم حزن رخول نزمن رأتوت كاب شو 700 دولار زي دينيرو يلوم بنتصر زقمت له هنا تاتلو اندستري ونكمو بهلول نبكاب 10 تاوي عبيت أب قلت شان 10 شو عتنا ما تبرت كم زرعه بدمر بنالبات موكل على الله جن إذا كلهم مرأيات وسيدهم زلوا أب قلت شان 10 شو عتنا عمت زنبره حفشاوي عبيتنا بتعمكم مسكين زقبوه نقصالون تسفى ذا سنق صبغ زلازر أنا لي إلهم زقمت وخناتات يزلوا بروجكتاتهم كمو زم معدنون نوعلو عبي لو طرينا لينا نبل جناز قري أيو كفتهم تسفى نقبر لهم نايزي يكونوا عندنا لهم حدا خوين جن حزب نخدو لزلنا ريس جن أكيدنا جن تسفى ذهب بتعم صبوز هنا كايدا خمسة لو زقمت له هنا تاتلو أب سيرفيس وهباب قلقالتون كمو كاب 3 سنة حدا زنبرة نفس 3 سنة حموشة كابتات عبيت ويز اللازر له هنا تاتلو لهم زقمت ولا بروجكت بزملكات ياو كم نفولتو أبز زبنزي بروجكت جميرنا عمززا ما ينحمنز ولا هنا تاتلو أو كلهم بروجكتاتنا جميرنا بوانو بتقمت لهم معلتات يقداس أبز حصر قديموز في تسملو عدلن أسرارحان كتتلن كم زلوا زغمت له قداي له بروجكت دم على كله مدحينته فوسو كتتل محارو زغمت له نحنا دم بزي حد بروجكتات قبل على جمير زلوا مرارحة بستود من قدي كتتلن قصرن سلاز جبروا لهم أبزي زر كفتات بقوانو نقربنا أنا بزحشة لو تنزل لان خدلو بتمكرون كسر زخل نجارات أغميت أو زخر وإن عملنا تاب كوريدر لمعات كتما يكون قطر زرنا يوم زلاتات ناي بروجكتاتنا عبيت وزيتات يوم كمن كويشة حزونا قروا سرعي ناي صوف عمر ذا أمثلون قالوا ناي توريزم ما بس حبوتاتن زخرنا يوم صراحتي ناي زي مرأيات غيرهم كسر يوم يلهم زغمت وجودايلو مزدت أساسيرو مستناي ماكرو إيكونومي نقد بانكنا كلوا آتيو لو مفرسات صح فرسة بزبها على اللجزي لعل 900 بليون دولار عدا تزفيقو نزوت يناقن حزي نبزحشة درجة زخدنا اللغنتات ملاو بتعم عبي نجاري لهم زغمتوا ولو عمي مست أساسيرو كبانك استلق إحنا اللي من قديلن زي زيرو جينا يينا زي تحد عبي كايدانان لو تزرنا لهم قداي لهم زغمتوا ولو أو قداي شرف وتساون كمون فلما أوان أبسدد ناوتي لابكاب شو منتن 3 بليون دولار 5 أتنا أبسدد قلقالتون شو منتن 1 بليون دولار أتوت كم استرخى زغمت اللو خونتات اللو ريميتان سون لو على تكاوز أزركب 7.4 بليون دولار 5 بصحة زغمت اللو بحفش على العلز خنا عبيت لوطن أرينا يلوم زغمت اللو خونتات اللو قداي زغبابون من البات نيتيبيا زفتنا زنبر قداي زي إنفليشن ويح زغباب نولو قدايو أبزيون بزقبرنا يو تعري ناو 10.7 ميتاوي أوريدنا يو جنبو كأكل يولو ناو حدا ديجيت كنسرح لنا كنوردو كنخل لنا زيجن عبي زلان لو ترم خان زغمت له أمك بسرعة زغبابون 10 تخلتك بيتاوز 5 قطر زغمت له مزيت أساس يرجع من قصي ندوقو مايل زوج أو قرشي بتعم بركت ولا مخان زغمت له خنات له نسيفتني 6 بليون دولار نمادابريا 4 بليون ندادي 204 بليون كمون ندوموز دما أسات مئسسان دوموز توسيوس لازم حزي 200 بليون بحفش 404 بليون كابي وزعت غير زول اللي خناتات له ماكرو ايكونومي زيومن كالوت عبيت زغونو صراحه كم تسرحوا
زغمت اللي خنات لهم من البعض أنا زي قلت خوم السنة غاز خلوت نجارات أساس يرون موكيس عزو خايب نجارات كل خليهم أو حسابات حساب بيك هتقرر قرم بتعمي سفح بزول جالس كان ديخا عبرش مستي ناي تكمتي 18 حفشاوي ناي بريزيدنت تاي هزق سلاسي مسألة غيرهم زقرو ونايز 18 عام تمرت ناي منجست إثيوبيا زختلو تأي زبل أنفت خامونغو بركز ولو حتى تقدم كم دولنا يو بيستفلا ليو أبلات زقرب خون كله نزي ملسي كهو تلو تأميلم أما تويم 18 إثيوبيا عوت زخنا عمت زمزقوت له كم مخانيو زجلس أو مالتيو كمتي زجلس كايد ما بركز ولو نزي عوتنا تنتاين نبزل دما بفلاي دما خم ذكروا سمعتنا تخاتلتنا مالتيو 18 مزازمي أبزنا برا بركز ولو أنا زدخمنا لهم بفلاي دما مسنا أباي تتحيزون زل على زل زمزقونا له استمر خون كله حدش بروجكتات دما أب نزم شوعتنا جوبا بسرات زبهالون علاو زخونون ناي 30 بليون دولار وصاي كبابتات زودو مالتي مسي تحايزهم دم اغر منقدم انتاي نزبلون زغلصلو خنتات لون امنت مسناي مدابريا مسناي معرفو نفرتي تتحايزو مسناي غاز زملكتون بصفحات زغلصو يو زركا زتغلص مالتي بفلاي دما اسكاب حزي كافتم ኢትዮጵያ حلقتي ወይ ድማ ቻሌንጅስ ኮይኖም ሒዞም ማዘለው ካብ ደገ ዝኣትዉ ዝተፈላለዩ ዓይነት ከም መዳበርያን ከም ጋዝን ዝኣመሰሉ ክኾን ከለው እዚኦም ድማ ምፍራይ ክንጀምር ከለና ተጀሚሩ ስለ ዘሎ ሕዚ ማለት እዩ ናብ ተግባር ተስለ ዘሎ ሙሉእ ናብ ተግባር ብንኣትወሉ ድማ እቲ ናይ ሳብስቲት ወይ ድማ ተኪኢኻ ካብ ወፃእ ዝመጽእ ዝነበረ ኩሉ ዝዕጸፈሉ ወይ ድማ ውሽጢ ንኽእለሉ ኩነታት ከም ዘሎን ብፍላይ ከምቲ ናገለጽና ዘለና ድማ ናይ መዳበርያን ናይ ነዳድን ካብ ወፃእ ዝመጽእ ሓደገኛን ከቢድ ዋጋ ዘኽፍለላ ከም ምዃኑ እዮም ዝገለጽዎ ብዚ ተታሓይዙ ድማ ዘነዳድ ዝጥቀማ ተሽከርከርቲ እውን ብወሳናይ መልክዑ እናተቐነሰ ዝመጸሉ ኩነታት ከም ዘሎ ንኣብነት ኣዲስ ኣበባ እንድሕር ኢና ብርክት ዝበላ ናይ ብኤሌክትሪክ ዝሰርሓ መካይን ካብ ነዳዲ ወፃኢ ዝኾናሉ ኩነታት ኢና ንዕዘብ ምስ ናይ ከተማ ኣውቶቡስ እንድሕር ኢና ናይ ትካላት ናይ መንግስታዊ ትካላት እውን ናትና እውን ሓዊሱ ማለት እዩ ብርክት ዝበሉ ተሽከርከርቲ ብጥቃም ተጀመረሉ ኩነታት ኣሎ እዚ ድማ ብዝተሓዘ ኣንፈት ናይ መንግስቲ ምዃኑን ውፅኢታዊ ምዃኑን ዝገለጸሉ ኩነታት እዩ ዘሎ ነዚ እዩ ናይ 2017 ናብ 2018 ክንሳገር ከለና ውፅኢታዊ ዓመት እዩ እውን ዝበልዎ ማለት እዩ ብፍላይ ድማ بحز نخدو زلنا كيدي ندحر كيدنا ب 2032 بأفريقيا درجة خلقتي ب 2036 دما قداميتي بكل مداي مالتي بفلاي دما انا ايكونومي على ايد تحزلو كنتات كم زخونه ام غليصم زلو قدامي منستر دكتور ابي احمد اب ناي شادشاي زمن ناي حمشاي عمد ناي سرع ناي كالاي سرع بارلمان مالتيو سلازي ابزي بحفشه بركز زولو زتلعل خون كلو قدم بعل خاون سلا زرزر كايم دقيمه نافتم قصرات ناف درزر كاتو ايدلن مالتيو بفلاي دما مسي تتحيزو قدم كبل نا ايثيوبيا تشكيمو كشاغري تباهيل تحاسيو زنبره اغري ليد اندسترياليزيشن زبل عينت زنبره وي دما حرشا زمرحو اندستري تباهيلو زغلص زنبره بغزي صريح قوني خليو حزغن تمليسو انالايز كغبر كلو وي دما ختنتن كلو ابز حز اوان حرشا بينو تشكيمن زعدي كشاغرا اي خلن بزبل ماكرو ايكونومي بزبل بزتسرح سرح مالت حرشا حد اكل وي دما سيكتور وي دما تشكامنا ايثيوبيا قطبا خوينو كشاغر كم زغل توم كالت دما تتحايزون كمص زخلو كم اندستري ماكرو ناي معدن إلوون تريزمن مس تكنولوجيا تتحيزهم بحوار حمشت سيكترات سبحاله ويدم حمشت بيلارس ناي ماكرو إيكونومي تبعهم ريفورم بزتخايدة مسرت خلهم تم قدم زجلس كايم حد زرزرات سيكترات كافتهم بزح بقدام مستر دكتور أبي أحمد تنتنو ويدم زتجلسوا ناي توصلوا زجلس كايم كون كله زيهم كم مبرهي ويدم كم أمنت تجارم زتوصلوا مالتي مسجد تتحيز دم بفلا يدم ماكرو إيكونومي كحنت كله ويدم ريفورم ككهير كله
ናይ ኢትዮጵያ ማክሮ ኢኮኖሚ ንኢትዮጵያ ጥራይ ተይኮነስ ንኻልኦት ዓድታት እውን ኣብነት ክኸውን ከም ዝኽእል እተን ሓቢሮም ዝሰርሑ ሰብ ብፅሒታት ናይ ዓለም ብፍላይ ድማ ምስ ናይ IMFን ምስ ናይ ወርልድ ባንክን ብሓባር ኮይኖም ተኣምረኛ ከም ምዃንን ንኻልኦት እውን ተመክሮ ክኸውን ከም ዝኽእል ዝገለጽሉ ኩነታት እዩ ዘለዉ ካልእ ድማ ምስ ናይ WTO ወይ ድማ ዓለም ለኸ ናይ ንግዲ ትካል እውን ምስ ንሰው ንነዊሕ እዋን ዝግበር ዝነበረ ዘተ ምንባሩ ኣብዚ ሕዚ እዋን ድማ ናብ ዝሐሸ ዝላ ብርኪ ተሸጋጊሩ ከም ዘሎ ዘገለጽዎ እዮም ዘለዉ ናይ ኣፍራይነትን ተወዳዳርነትን እውን ናብ ዝለዓለ ደረጃ በፂሑ ከም ዘሎ ዝገለጽሉ ኩነታት እዩ ዘሎ ማለት እዩ ኣፍራይነት ክበሃል ከሎ መንግስቲ ጥራይ ኣይኮነስ ኣብቲ ሴክተር ኣብዞም ዝተገለጹ ሓሙሽተ ዋና ናይ ማክሮ ኢኮኖሚ ተባሂሎም ዝተገለጹ ነታ ዓዲ ክሽከሙ እዮም ተባሃሉ ምስኦም ኣብ ሕድሕዶም ክዝርዘር ከሎ ኣብዚ ናይ 10 ዓመት ዝተቐመጠ ዘሎ ናይ ኢኮኖሚ ካብ 2012 እስካብ 2022 ዝተቐመጠ ናይ 10 ዓመት ሮድማፕ ተባሂሉ ተቐሚጡ ኣሎ ኣብቲ ናይ ሕድሕድ ኣብቲ ገጽ እንድሕሪናዮ ድማ እቲ ሞቶ ወይ ድማ መፈክር ጭርሖታ እዩ ዝብል ኢትዮጵያ ናይ ኣፍሪካ ብልጽግና ማእኸል ክትከውን እያ ብዝብል ብዝተቐመጠ መሰረት እውን ድሕር ርኢናዮ ሕድሕድ ኣብ ሕርሻ ዝምልከት እንድሕር ኮይኑ እንታይ ዓይነት ኣለዉ ዝርዝር ተቐሚጡ ኣሎ ኣብ ማኣዲ እንታይ ዝብል እንድሕር ኮይኑ ሕድሕድ እሞ ኣለዉ ኣብ ማኒፋክቸሪንግ እንድሕር ርኢና እውን ሕድሕድ ኣለዉ ኣብ IT ወይ ድማ ቴክኖሎጂ እንድሕር ርኢና እውን እንታይ ዓይነት ዝርዝር ኣለዉ ኮታስ ምስ ብሙሉኦም ተመጋጊቦም ዝኸድሉ ኩነታት እዩ ዘሎ ማለት እዩ እዚኦም ሕድሕዶም ኣብዚ ዝሳተፍ ናይ ሰብ ብፅሒት ወይ ድማ እዞም ሰብ ትካላት ክንብሎም ኣብዚ ዝተዋፈሩ ኣካላት ብሓባር ኮይንካ እቲ ዝተተሓዘ ብፍላይ ድማ ከምቲ ገለጽናዮም ኣብ 2032 2036 ኢትዮጵያ ክትኾኖ ክትበጽሖ ዝግባእ ብርኪ ንምብጻሕ ዝግበሩ ዘለዉ እቶም ሴክተራት ሓቢሮም እናተጓዓዙ ከም ዘለውን ስፍሕ ዝበለ ከም ምዃንን ናገለጹ ዝገለጽሉ ኩነታት እዩ ዘሎ ማለት እዩ ብፍላይ ድማ ምስ ሓድሽ ተሓሳስባ መጽኡ ዝበልዎ እንታይ እዩ ፐብሊክ ፒፕልስ ዝብል ማለት እዩ ናይ ህዝብን መንግስትን ብሓባር ኮይንካ ናይ ምስራሕ ባህሊ ንኣብነት ኣብ ናይ ተምሃሮ ምምጋብ ክኸውን ይኽእል ምስ መንግስቲ ብሓባር ኮይንካ ሸር ትገብረሉ ኩነታት ኣሎ ካልእ ድማ ገበታ ንዓዲ ንሃገር ዝበሃል እውን ካብ መንግስቲ የተሓባብር ሃብተ ገነት ይእክብ ድሓር ድማ እቲ ናይ ምስራሕ ወይ ድማ ኮኦርዲኔት ገይሩ ጽቡቕ ዝበሉ ስራሓት ዝሰርሐሉ ኩነታት እዩ ዘሎ ምስ ናይ ኮሪደር ልምዓት እንድሕር ርኢናዮ እውን መንግስቲ የተሓባብር እቲ ህዝቢ ድማ ይሳተፍ ኩነታት እዩ ዘሎ ማለት እዩ ስለዚ እቲ ህዝብን መንግስትን ብሓባር ናይ ምዋሃድ ሓድሽ ተሓሳስባ እውን ናብ ዝለዓለ ዝላ ዝተሰጋገረሉን መሰረታዊ ለውጢ ናብ ዝበሃል ደረጃ ዝተኸየደሉ ከም ምዃኑ እዩ ገሊጾምሉ ዘለዉ ማለት እዩ መንግስትን ህዝብን ተዋሳኣይ ብሓባር ተዋሲኡ ብሓባር ናብ ሓደ ዝላ ዝሸጋገረሉ ኩነታት ከም ዘሎ እዮም ዝገለጹ ማለት እዩ ብፍላይ ድማ ምስ ተተሓይዙ ምስ ናይ ሓምለዋይ ኣሰር እውን ኣተሓይዞም ዝገለጽዎ ኩነታት ኣሎ ናይ ህዝቢ ተሳትፎ ክትሳተፍ ከለኻ ብስቲ ናይ ኢኮኖሚ እውን ሓቢሩ ክሻገር እንድሕር ኮይኑ ጥራይቶም ሓሙሽተ ዝበልናዮም ሴክተር ጥራይ ኮነስ እቶም ሓሙሽተ ሴክተር ኣብ ሕርሻ ንኣብነት እንድሕር ካተጎራይዝ ወይ ድማ ክንውድቦ እንድሕር ኮይና ሕርሻ ሓደ ኣካል ይኸውን ናይ ሕርሻ ይኸውን ማለት እዩ ናይ መስኖ እናበልና ብዙሕ ክንብል ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ ኣብዚ ድማ ብጣዕሚ ዝለዓለ ዝላ ከም ተዘለለን ናብ ዝሓለፉ ካብ 2011 ጀሚሩ ናብዚ ዘሎ ዝኸድናዮም ከይድታት ብሓፈሻ ድምር ናብ 48 ቢልዮን ፈልስታት ከም ተኸሉን እዚኦም ድማ ብሕድሕደ ዶላር እኳ ሓንቲ ዶላር ንሓንቲ ተኽሊ ኢልና እንድሕር መጢናዮም ናብ ተመሳሳሊ 48 ቢልዮን ዶላር ዘእቱ ከም ምዃኑ ንዓለም ከም ዘካፈልናን ዝገለጽዎ እዩ ዝኒአ በብዓመቱ ድማ ናብ 25 ሚልዮን ህዝቢ እናተሳተፈ ንኢትዮጵያ ጥራይ ዘይኮነስ ነቲ ከባቢ ኣየር ሓፈሻዊ ክረአ ተሎ ከባቢ ኣየር ማለት ኣብ ሓደ ከባቢ ጥራይ ዝነፍስ ዘይኮነስ ከም ዓለም ክረአ ተለና بعالم درجة بتعامل سفيح ناي كصميق كناي محاز زم تمرزو أيرات نحزر له مخانو مردا أزكال قدام يمسر دكتور أبي حمد ون أفتنا يلوم ما أنتي ويدن ما تكمل 10 شو منتن 10 شو منتن أم ناي بريزيدنت تاي حزق سلاسي ناي كلتشن 10 شو منتن أم تمرت أنفت توجيسهم كم من جزء روح حتتات كابز العلوة حد يوم بالك كأل مالتي سلازي زلاقي زخونة توسع زجبا حد أبيا تهلا زبل كم من جزء قلص ولو بركز ولو ناي إيكونومي سيكتر
توصل بوستانا ملكعي مزدلنا جزء بزي مثل مالك قرب اوكي صبغات حسات خالي الخمو من البات زقرينا خلت سلسة زغون اجنده تاتلو ابو مسرت كرنا حصربينا انت ملكتنا ونبزون حسابات كنلاوط لهم من البات ازي تمزرع الخيم نغرات كم زلو خوينو ጉዳይ በር ባሕሪ ተላዒልዩ ጉዳይ ሓምላይ ኣስረዕ ኢልካ ኢኻ ጉዳይ ሃገራዊ ምክክር ኮሚሽን ዝናይ ዲጂታል ኤራ እውን ዋዕሉ ክንገብሮ ዝግበአና ኢሎም ዘቕረብዎ ነገራት ኣለዎ ኣብኦም ንእሽተይ ሓሳባት ክነቕምጥ ከለና ጉዳይ በር ባሕሪ ከልዕል ከለዉ ብብዙሕ መንገድታት ተፈላለዩ ኣብነታት መሰረት ገይሮም እውን ዘቕረብሉ ኩነታት ኣለሞ ጉዳይ በር ባሕሪ ንኢትዮጵያውያን ናይ ህልውና ጉዳይ እዩ ብስሩ ከይሕተት ንዘዊሕ ዘበናት ፀንሓሉ ነገር እውን ክንሓፍረሉ ዝግበአና ምዃኑ ብተፈላለዩ መልክዕ ዝገለጸሉ ኩነታት ኣሎ ብፍላይ በር ባሕሪ ክንስእን ልዕሊ 30 ግልዕሉን ዓመታት ግዜ ወዲኡ ክኸውን ክእል እዩ በር ባሕሪ ንምርካብ ግን ክንኡዛ ኣክል ዓመት ከምዘይ ንውድእ ብርግፀኝነት ምን ነጋሪ ካሊ ዝበሉ ገላልፃ ሓደ ነይሩ እዚ ማለት ያው በር ባሕሪ የድልየና እዩ መሰረታዊ ጉዳይ ኢትዮጵያውያን ናይ ሌግዠሪ ወይ ከዓ ናይ ጌጽ ጉዳይ ይኮነን ኢትዮጵያውያን ድሕነትና ይኹን ኩሎም ነድልዩና ሃልክታት እውን ነእትወሉ ነውፀሉ በር ባሕሪ ክልወና ክኽእል ኣለዎ ዝብል ነገር ኣብዚ ሓፀረ ግዜ ብዲፕሎማስያዊ ውሕሉል ብዝኾነ መንገዲ ዓለም ብዓለሙ ዝኣምነሉ መንገዲ ክንቀበልን ክንውንን ከም ዝግበአና ዘቕምጥሉን ዘስፈርዎን ሓሳብ ንሎ ካልእ ምስ ጉዳይ ፕሪቶሪያ ተላዒሉ እውን ሓደ ዝተላዓለ ሕቶ ነይሩ እሞ ምስ ተኣሳሲሩ እውን ቀዳማይ ሚኒስተር ዶክተር ኣብይ ኣሕመድ ድምር ብዝበለ መንገዲ ህዝቢ ትግራይ ኣብዚ ሕዚ ሰዓት ኩናት ዘየድልዮ ህዝቢ ምዃኑ ጨና ኩናትን ወረ ኩናትን ኣመና ክፃወር ዝኽእል እንግድዓ ከምዚ ይብሉ ስለዚ ትልምዓት ዝሰኣኑ ልምዓት ኣብ ኩናት ዝሕለፎ ግዜ ነዊሕ ግዜ ኩናት ዝሕለፈ ከባቢ እዩ ሓደ ዓብይ ነገር ተናጊሮም ነይሮም ኣብ ስልጣን ዝነበሩ ናይ ትካብ ተወለድቲ እውን 30 ዓመትን ልዕሊኡ ገዝእ ከለው ነቲ ክልል እዚኣት ባህል ልምዓት መሰረተ ልምዓት ናብዚ ደረጃ ከብፅሕ ዝኽእል ነገር ከይገበረሉ ግዜ ሓሊፉ ዳግም ሕዚ ድማ ኣብ ከምዚ ዓይነት ዕንክሊል ምእታው ማለት ነቲ ህዝቢ ምፍራድ ማለት እዩ ስለዚ ኣብ ልምዓት ክረባረብ ክኽእል ኣለዎ ኣዶ ትግራይ ዝገበረት ዶ ሕዚ መሊሳ ናይ ኩናት ናይ ወረ ኩናት ክሰምዕ ዝኽእል ኣእምሮን ልቦናን የብላን ስለዚ በትን ዝለዓሉ ዝስምዑ ሓደ ነገራት ኣለዉ እዚኦም ፈፂሞም ዘየኽዱናን ንቅድሚት እውን ዘየሰጉሙናን ምስ ምዃኖም ብልዝም ተሓጋጊዝና ክነልምዕሉ ንኽእል መንገዲ ተሓጋጊዝና ዝዓዲ እዚኣ ናብ ዝሓሸ ብርኪ ዘለውና ፀጋታት ተጠቂምና ናብ ዝሓሸ ነገር ክነምርሕ ይግበአና ልዝብ ናብ ጠረጴዛ ክኾን ኣለዎ ፀገማት ኣፍቲ ክህልው ይኽእል እዮም እዚኦም ግን ብኩናት ከይኾንና ክንፈትሖም ዝግበአና ብምልዛብ ብምርዳእ ክኸውን ኣለዎ ኢሎም ኣስሚሮም ዝሓለፍሉ ነገር እዩ መንግስቲ ኩናት ከምዘይደሊ ኩናት በትበለ ትርፍ ከምዘይብሉ ርእይዎ እዩ ኣብ ሕሉፍ ዓማውቲ ስለዚ ኣሕዋትና እውን በዚ ልክዕ ክርድኡ ክኽእል ኣለዎም በዚ ልክዕ ስኽን ክብሉ ክኽእል ኣለዎም ኢሎም ዝሕለፍሉ ጉዳይ መልእኽቲ ኣሎ ምዚ ብዛዕባ ሃገራዊ ምክክር ኮሚሽን እውን እዚ ተስፋ እንገብረሉ ቀጻሊ ምናልባት ኢትዮጵያ ናብ ሓደ ወጢጡ ኣብ ሓደ ስምምዕነት ከምፀና ዝኽእል ይህን ምን ኢልና ሕዱር ቂምና ይኹን ሕዱር ፀገማትና እንፈትሐሉ ብሕታዊ መፍትሒ ስለ ዝኾነ ኣብዚ ኩሉ ዜጋ ዝኽእሉ ሓሳብ ኩሉ ከዋፅእ ክኽእል ኣለዎ كم تلال كريو خلله هاجرام مككر كوميشن كم مفتوحه كم من قد كريو خلله وزبل تأمر زبالة ملأختي زحلف له خناتاتي زلمو مز ديجيتال إيكونومي تأساسير يتبقى من البات عسرا عمشتن سكاب عسرا سلاسة زلو كيدتات ملو بملو نابزي ناي ديجيتال إيرا آتياس كل نجارا أبزي تكنولوجي زون إنه صراحة تنمتاوز هاك أنا تو نجارلو إذا ما نمتقبر ناي كله زيجات سعر خمسة دلي زرينا من قد جن أبصبو هوا هو كم زلنا إلهم زقمتلو من قد تاتي زلمو موكي من البات بركز ولا نجارات يوم طلع لهم جن ياو مستساعتنا نجزينا النات أساسا أبزي من البات أنا زي جلس كون تلو زنجارات اليوم أتصل وكمتي في الله دم مسناي سلام من تان تتحيزو وزتلع على حسب كاب تساتفتي ويدم كابتناي برلمان لا يلوب معنتي زنبرة أبلات كم منجوز بركز ولو كم منجوز العلوم سلام من تان كنتات هلو كنتات نايز هاجرنز ملكة طمي تمزل العلو وكون كلو في الله دم إثيوبيا بركز ولو زمانات ببركز ولو قد فرس دلي وزهاكنو عدتات فتينهم زي تساقع لهم كم مخانن حزون زي خوون كم مخانن زجلس له خناتاتي زلوا مالتي مسجد تحيزون إثيوبيا خد كلا خسرح خلا بفلاي دما مستحزل له خناتات سري تاخد خطرات لا بزح خجنس له دليل أكلات كم زلوا بزح دما أنا حدا خدوت أرز دليل أكلات كم زلوا كوين جن خلتي زي تمو زي تمج ويد ما زي تتعم
ሃገር ከም ምዃና እዮም ኣስሚሮም ዘሎ ማለት እዩ ኣብዚ ድማ ብባህላ ኣደጊፎም እውን ዝገለጽሉ ኩነታት እዩ ዘሎ ምስ ናይ ኣባይ ኣተሓሒዞም ኣባይ ካብ ኢትዮጵያ ክወጽእ ከሎ እስካዕታ ናብ ዳውን ዝበሃላ ዓድታት ክኸይድ ከሎ ሒዝዎም ዝኸይድ ኣብዚ ዕረፍ ኣብዚ ባኹን እናተባሃለ እናተለመነ ኮይኑ ግን ክወጽእ ከሎ ዘጋጥሞ ጸገማት ኢሎም ዝገለጹ ብኣባህላ ገይሮም ዝገለጽሉ ኩነታት ኣሎ ማለት እዩ ስለዚ እዚ ኢትዮጵያውን ዝተፈላለዩ ህቃነታት ዋላ ኣብ ውሽጢ ዓድን ናይ ወጻእን ዘለዉ ናይ ባዳን ኢሎም ዝገለጽዎ ማለት እዩ እዚኦም ተሓባቢሮም ዋላ ተዓዲ ንምፍራስ ብርክት ዝበሉ ህቃነታት ተካየደ ዘይ ሰኻዕ ከም ምዃኑ እኳ ዳኣስ ይህን ምሄን ከም ዝገለጽካ ይቅድም ይህን ምሄን ብዘተ ነዚ መፍትሒ ድማ ከምቲ ተጣይሽ ዘሎ ናይ ኩለ መዳይ ሕቶታት ኣቕርቡ ዘለኩም ሓሳባት ድማ ናብ ጠረጴዛ ነምጻእዮ ብዝብል ኣካል ወይ ድማ ኮሚሽን ተጣይሽ እውን ካብ ውሽጢ ዓዲ ኣብ ተፈላለዩ ከባቢታት ጥራይ ዝገበረት ኣይኮነስ ኣብ ተፈላለዩ ክፋላት ዓለም ከምኒ ኣብ ኣሜሪካ ኣብ ኣውሮፓ ናብ ተፈላለዩ ዓድታት ኣብ ኣፍሪካ እውን እናዘረ እንታይ ኣለኩም እናበለ ተወለድቲ ኢትዮጵያውያን ዝሓተተሉ ኩነታት ኣሎ ሓሳብ እውን ዝተቐበለሉ ኩነታት ኣሎ ኣብቲ መግለጺኦም ብርክት ዝበሉ ጫፍ ዝረገጹ ሕቶታት እውን ከም ዝቐረብሉ ነቲ ናይ ኮሚሽን ኢሉ እውን ጽቡቕ ዝኾኑ ሓሳባት እውን ሓደ ዝገብሩ ኩነታት ከም ዝቐረቡ ኾነ እቲ ይበለት እዩ ግን ሕቶታት ክቐርቡ ተለዉ ናብ ሓደ ዝጽመቑ ኩነታት ዝፍጠር ከም ምዃኑ በዚ እዩ ፍታሕ ዝመጽእ እምበር በብኸባቢኡ ብዝፍጠር ጸገማት ክኸውን ከም ዘይኽእል ኢሎም ብሰፊሑ ዝገለጽሉ ኩነታት እዩ ዘሎ ብፍላይ ድማ ምስ ናይ ኣብ ናይ በሪ ባሕሪ እውን ኣስሚሮም ዝገለጽሉ ኩነታት ኣሎ ኢሉ እውን ኣብ በሪ ባሕሪ ጥራይ ዘይኮነስ ምስ ናይ በሪ ባሕሪ ንኽነምጽእ ንገብሮ ቃልሲ ዝተፈላለዩ ሓሳባት ይቐርቡ ከም ዝኽእሉ ከም ዘናእሱ እውን ትሕቶታት ዘናእሱ ኣካላት ከም ዝሃለዉ ኮይኑ ግን እቲ ሕቶ ግን ናብ ሕቶ ናይ ሚልዮናት ህዝብታት ኢትዮጵያ ከም ምዃንን ሽትኡ ከም ዝወቅዕን እውን ዘቕረብሉ ኩነታት እዩ ዘሎ ብፍላይ ድማ ምስ ናይ ኣብ ሰላም ጠንቂ ኮይኖም ዝሰርሑ ኣካላት ድማ ስፍሕ ብዝበለን ብዝርድአ መንገዲ ገይሮም ዘቕረብሉ ኩነታት እዩ ዘሎ እሞ ስለዚ ናይቲ ኣብ 2018 ናይ መንግስቲ ኣንፈት መሰረት ገይሩ ዝቐረቡ ሕቶታት ብርክት ዝበሉ ዋላ ተኾኑ ምስ ዘለና ግዜ ግን ተዋና ዋና ዝበሃሉ ሓሳባት ብኸምዚ ኢልና ተገለጽናዮም ጽቡቕ እዩ ግርም ምናልባት ኩሉ ነገር ልዕልና ዝሓስብ ጉዳይ መረፃ ጥራሕና ዘይልዕልናዮ መረፃ ግን ከም ኣገላጻ ቀዳማይ ሚኒስትር ዶክተር ኣብይ ኣሕመድ ሻብዓይ ስሩዕ መረፃና ለምዘበን እውን ብዘይጠራጥር መንገዲ ክካየድ እዩ ክንትግብሮ ኢና ክንፍጽሞ ኢና ዝብልሉ ኩነታት ኣሎ ስጋታት ክሊ ይኽእል እዩ ሕቶታት ክሊ ይኽእል እዩ ነንዶ ሕዚ ኣብ 91 እውን ኣብ ኩናት እዋን ኮይና እውን መረፃ ኣካይድና ኢና ኢሎም ኣብነት ዘቕመጡሉ ኩነታት ኣሎ ሕዚ ዝሐሸ ዝተረጋግዐ ኩነታት ኣሎ ካብ እናብል ስለዚ መረፃ ብስርዓቱ ብእዋኑ ብግዚኡ ዝትግበር ዝካየድ ምዃኑ ገሊፆም የግዳስ ተቃውምቲ ዝበሃል ሓይልታት ኣብዚ ንሕን ሕዚ ከኣቱ ዝደልዩ ሓይልታት ብምሎም ክዳለዉ ከም ዝግብኦም እውን መፀዋዕታ ዘቕረብሉ ኩነታት እዩ ነይሩ መኮነን ብርክት ዝብሉ ሓሳባት እዮም ተላዒሎም ብርክት ዝብሉ ነገራት እዮም ምላሽ እውን ሂቦም ዜርዜሩ ብውስን መልክዑ ክንትንክፎም ፈቲና ኢና እሞ ንሎሚ ዝነበረና ሓሳባት በዚ ክንዛዘሙ እሞ ንተመልከትና ክንሳናበት ኣብዚ ግን ንእሽተይ ናይ መወዳእታ ማለት እዩ ምስ ናይ ኣብያተ ፍትሒ እውን ዘቕረብሉ ሓሳብ ኣሎ ዶክተር ኣብይ ኣሕመድ ካብቶም ኩሎም ዘልዕልዎም ሓሳባት ከም ዘሎ ኮይኖም ዝገለጽናዮም ከም ዘሎ ኮይኑ ኣብያተ ፍትሒ ምስ ፍትሒ ተተሓሒዙ እውን ዝግበሩ ሪፎርማት ብሰፊሑ እናተኻየዱ ከም ዘለውን ዕጋብ ዝኾነ ናይ ፍትሒ ምስ ናይ ፖሊስ ምስ ናይ ኣቃቢ ሕጊ ምስ ዳያኑ ተተሓሒዙ እውን ዝግበሩ ሪፎርማት ብሰፊሑ ከም ዘለው ዝብል ሓሳብ ንተኸታተልትና ንእሽተይ ሓሳብ ንምምላእ እዩ ግርም ይቕነሊ እሞ በዚ ንዛዝሞ ግርም ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ ማእዲ ዘተ ንሎሚ ዝነበረና ዛዕባ ኣብ ጉዳይ ውዕሎ ፓርላማ መሰረት ጌርና ሓሳባት ክንላወጥ ጸኒሕና ኣብ መጻኢ ሰሙን ብኻሊእ ዛዕባ ክንራኸብ ኢና ምሳኹም ጸንሐና ኣነ ብርሃም መስኳልኩም ድማ መሳርሕተይ መኮነን ይብራ ነርና ሰላም